Bonjour, on va continuer la série d'électricité des nationaux sciences physiques. Aujourd'hui, on va parler de national 2012. Donc, en électricité 4,5 points. Dans le cadre de réalisation d'un projet scientifique, une enseignante encadrante dans un club scientifique propose à un groupe d'élèves de s'assurer du coefficient d'inductance L et de la résistance petit r d'une bobine B et du taux d'influence de cette résistance sur l'énergie électrique totale d'un circuit série RLC libre. C'est-à-dire, à l'exercice, on fait deux parties. Première partie, on va s'assurer le coefficient d'inductance L et déterminer la résistance R, petit r, de la bobine. Et deuxième partie, on a l'influence de la résistance sur l'énergie électrique totale du circuit série RLC libre. On a vu que l'influence de la résistance, ça t'attaque l'énergie dissipée par les flux Joule fèche circuit RLC, c'est-à-dire que l'énergie totale va diminuer en fonction de temps. Donc, on va partie là. Première partie, réponse d'un dipôle RL à un échelon de tension ascendant. Le groupe a réalisé le montage de la figure 1 qui se compose de la bobine B, il a une bobine, résistor de résistance R est égal à 92 ohms, il a un conducteur ohmique, générateur de force électromotrice E est égal à 12 volts, un générateur de résistance négligeable, et interrupteur K, il a un interrupteur le voie K. مزيان. إذا سيكوي عادية سيكوي ديال RL. Donc, je vais vous la question là. Recopier la figure 1 sur votre copie et représenter dessus la tension UR au bord de résistor et la tension UB au bord de la bobine en convention récepteur. Je mets convention récepteur. Le courant, le sens d'IA le courant ou le sens d'IA tension, c'est pour nos sens opposés. Tension ou l'intensité I ou tension, c'est pour nos sens opposés. C'est-à-dire que nous avons les tensions UR et UB. Il faut tout d'abord représenter le sens de courant. Le sens de courant, toujours, c'est qu'on a le sens de E. Donc, E par la force, c'est-à-dire I au cercle contre la force. Donc, comme ça, comme ça. Donc, on a cette branche vers le gauche. I vers le gauche. C'est-à-dire que tension a le sens opposé. Il y a la I vers le gauche. Donc, les tensions UR et UB, les deux radicaux vers droite. C'est même la convention récepteur. Le I ou le U, c'est le sens opposé. Et donc, UB vers droite et UR, c'est vers droite. I vers gauche. Et c'est le E. C'est le générateur de la mécanique. هذا بالنسبه للكيسيون الاولى très simple. الكيسيون الثانيه à l'aide d'un matériel informatique convenable, les élèves ont obtenu expérimentalement la courbe de la figure 2 représentant les variations en fonction de temps de l'intensité de courant I traversant le circuit. C'est la figure 2. Donc, on a I en fonction de tête. Alors, on a I croissante, c'est le régime permanent sous les constantes. Et on a l'établissement de courant électrique. Circuit RL, on a l'établissement de courant électrique. Soit les OAD classiques, établir l'équation différentielle vérifiée par I, donc la loi d'additivité des tensions. Donc, tension entre générateurs, je suis servi UL plus UR. Donc, tension de générateur est égale à UR, UB ou la UL plus l'UR. Autre de l'équation différentielle vérifiée par LI. بالنسبة la figure, je vais deux choses. On a le régime permanent, تكون I constante. يعني تكون I constante تسمى IP اللي هي l'intensité de courant électrique في الريجيم permanent هي 120 ملي امبير وهذيك الاي بي تكون تساوي لنا الاو سور ار توتال الاو سور ار توتال والار توتال عندنا هنايا هي الكروند ار بلس بوتيت ار ديال لا بوبين حيت لا بوبين عندها واحد بوتيت ار واحد ريزيستانس انترن صافي هي الاو سور الار توتال. مزيان. الحاجه الثانيه اللي ممكن تخرج من هاد لا كورب هي طو هي الانترسيكسيون ديال لا طونجونت ا تي ايغال ا 0 اي لاسامبتوت. الا جيتي تشوف غتلقى هي 1 ملي سكوند. اذا طو تساوي 1 ملي سكوند و طو في السيركوي ار ال هي ال سور ار توتال.
هي L sur R total. إذا ال IP هي E sur R total والطو هي L sur R total. إذا تلاحظ أن R total كاين هنا وكاين هنا. و R total تكون فيها grand R et petit r. يعني إلا سولك على وحدة فيهم غتجبدها إما من طو إما من الإي بي. إلا لاحظنا بأن الأو معطية، إذا الأو معطية، إذا شنو بقى مجهول في الإي بي؟ بقى مجهول في الإي بي غير لي زير. تا ار كبيرة راه كاينة، ار كبيرة هي 92 أوم، تتبقى ار صغيرة. يعني إلا سولك على الار صغيرة تجبدها من الإي بي، ودائما ار صغيرة تنجبدوها من الإي بي. مزيان. والال إلا سولك عليها تخرجها من طو. تري سامبل. De 2, calcule la solution de l'équation différentielle et I est égal à A facteur 1 moins exponentielle moins T sur tout. Trouver les expressions de A et T en fonction des paramètres de circuit. دائما هاد لي كونستون دائما شنو تنديرو الديريفي ديال السوليسيون وتنعوضو في ليكواسيون ديفرونسيال خرجت لنا ديجا غتخرج لك طو و ا ديريكتومون. دائما هاد لي كونستون تدير الديريفي وتعوض في ليكواسيون ديفرونسيال. قال لك ديتيرميني لي فالور دو بوتيت ار اي ال. اذا هادو غتجبدهم ياش من الكرا. البوتيت ار غتخرجها من الاي بي، حيت الاي بي هي اللي تكون فيها البوتيت ار، حتى طو تكون فيها البوتيت ار، ولكن طو فيها اوسي ال، فيها انكوني دو انكوني، حيت ال سور ار توتال غتكون فيها البوتيت ار و ال بجوجهم انكوني. بالنسبه للاي بي، اي بي هي قلنا هي 120 ملي امبير، غتكون فيها غير البوتيت ار اللي هي انكوني، سيتادير ان الار غتخرجها من الاي بي. ومنين تخرج الار من الاي بي، سيتادير ار توتال تولي عندك كاينه، دونك غتخرج طو هي ال سور ار توتال، و ال هي طو فوا ار توتال، تما تخرج. مزيان. هاد لي كيسيون تعاودوا معنا في لي ناسيونال اللي فاتوا. Deuxième partie, l'influence de la résistance électrique sur l'énergie électrique totale d'un circuit série RLC libre. إذا شنو l'influence de la résistance قلنا هي تعطي واحد l'énergie dissipée par les futurs. مزيان، يعني أن l'énergie totale تديميني en fonction de T. Pour mettre en évidence l'influence de la résistance petit r de la bobine D sur l'énergie électrique totale d'un circuit série RLC libre, les élèves ont monté à un instant considéré comme origine de temps un condensateur de capacité C totalement chargé avec cette bobine comme l'indique la figure 3. إذا condensateur مع bobine. غير البوبين عندها واحد la résistance interne R0. صافي؟ مزيان، سيكوي عادية. À l'aide d'un matériel informatique convenable, on a pu visualiser les variations de l'énergie emmagasinée dans le condensateur et celle emmagasinée dans la bobine en fonction du temps, figure 3. Regardez bien. Donc, عندك deux courbes هنايا، واحده يكون ديال l'énergie emmagasinée في الكوندنساتور والautre يكون l'énergie emmagasinée في لا بوبين. وملي تتلصق هاد لي سومي هادو واحد كوب غتعطيك هي الاو توتال. اذا لاحظ معايا الاو توتال غتكون تديميني اون فونكسيون دو تي. علاش؟ حيت كاين واحد l'énergie ديسيبي بار ليفي جول. علاش؟ حيت كاين لا بريزونس ديال لا ريزيستانس. Donc, السؤال الاول قال لك établir l'équation différentielle vérifiée par la charge Q de condensateur. قلنا ملي ما تيكونش عندك جينيراتور تدير لا لوا d'additivité tension UC plus UL est égal à 0، تعوض كل حاجه كل طونسيون بالاكسبريسيون ديالها وتخرج l'équation différentielle. مزيان، قال لك préciser parmi les courbes A et B. اذا الكورب A والكورب B c'est correspondant à l'énergie emmagasinée dans la bobine. اذا AT égale à 0 تستخدم AT égale à 0. AT égale à 0 شنو تيكون؟ تيكون الكوندنساتور شارجي كومبليتمون. AT égale à 0 عاد نبداو نديشارجيوه في لا بوبين. دونك تيكون شارجي كومبليتمون، سيتادير ان لا شارج تكون ماكسيمال. وملي تتكون لا شارج ماكسيمال تتكون لانتونسيتي دو كون الكتريك زيرو. ولا كانت لانتونسيتي دو كون الكتريك زيرو سيتادير ان لينيرجي اوماغازيني في لا بوبين ايكال زيرو. هادشي كله فاش تنهضروا AT égale à 0 تتكون لا شارج ماكسيمال اي تتكون تساوي زيرو. صافي. دونك لينيرجي اوماغازيني في لا بوبين تتكون تساوي اوسي زيرو، سيتادير ان لا كوب اللي باديه من الزيرو هذه غتكون ديال لا بوبين. اذا هاد لا كوب هذه اللي هي بي غتكون ديال لا بوبين. علاش؟ حيت ا تي ايكال زيرو تتكون لا شارج ماكسيمال اي تتكون زيرو، دونك لينيرجي اوماغازيني في لا بوبين تتكون حتى هي زيرو. وهذه الا بغيتي جوستيفيكاسيون ا تي ايكال زيرو تتكون لا شارج ماكسيمال، لا شارج ماكسيمال دونك لينيرجي اوماغازيني في الكوندنساتور تكون حتى هي ماكسيمال. دونك لا كوب A تكون ديال كوندنساتور. تري سامبل هادشي ماشي شي حاجه. قال لك on désigne par E total l'énergie électrique totale emmagasinée dans le circuit à un instant T et elle représente la somme d'énergie emmagasinée dans le condensateur et l'énergie emmagasinée dans la bobine au même instant T. Donc E total il y a E plus le EM.
écrire l'expression au total en fonction de CL, et dQ sur dt. La somme de l'énergie condensateur plus l'énergie de la bobine. C'est-à-dire que E total est égal à EE plus EM. EE, nous avons il y a 1 demi Q carré sur C. Il y a les deux en même champ. Q carré sur C, l'énergie emmagasinée au condensateur, plus 1 demi LI carré. LI carré. Ou l'I, nous avons dQ sur dt. On va l'I dQ sur dt. Donc, l'énergie emmagasinée dans la bobine, il y a 1 demi L I carré. Ou I, on a dQ sur dt. Donc, il y a 1 demi L Q dQ sur dt, le carré. Il y a 1 demi L dQ sur dt, le carré. Donc, E total, il y a 1 demi Q carré sur C, les deux, plus 1 demi L dQ sur dt carré. C'est E total. Montrer que l'énergie totale décroît avec le temps selon la relation D E total est égal à moins R I carré dt. Expliquer la cause de cette décroissance. Je peux t'entendre les flous. Et donc, montrer que l'énergie totale décroît. Mais parce que c'est la relation. Et donc, nous avons la relation, on va dire que dérivé de E total en fonction de T, en fonction de T, c'est négatif. إذا كيفاش نوصلوا لها بعدا كيفاش نوصلوا لهاد الريلاسيون بعدا عندنا او توتال شنو قلنا حددنا ليكسبرسيون ديالها في 3 هي لينيرجي اوماغازيني في الكوندونساتور بلس لينيرجي اوماغازيني في لا بوبين غادي دير لها الديريفي ومنين غادي دير لها الديريفي غادي الديريفي ديال لينيرجي اوماغازيني في الكوندونساتور بلس ديريفي ديال لينيرجي اوماغازيني في لا بوبين وتعمل بالاي داكشي اللي غادي يجيك اونتر لي بارونتيز غادي تمشي تقلب له على ليكسبرسيون ديالو من ليكواسيون ديفيرونسيال اللي خرجنا في الاول كاع وتعوضوا غادي تخرج لك هاد ليكسبرسيون ديريكتوم وهاد ليكسبرسيون هادي فيها موان ار فوا اي كاري اي هي الفاريابل هي اللي تقدر تكون بوزيتيف نيجاتيف مرفوعه الكاري ستادير توجور بوزيتيف والار ديالنا توجور بوزيتيف دونك الموان تعطي ان دي كيو دي او توتال سور دي تي نيجاتيف وبما ان الديريفي ديال او توتال نيجاتيف سيتادير ان او توتال ديميني اون فونكسيون دو طون صافي علاش قال لك اكسبليكي لا كوز حيت كاينه واحد الانرجي ديسيبي بار لي فيجول ا كوز دو لا ريزيستونس à la présence de la résistance. إذا حيت كاينه الريزيستونس سيتادير او توتال غتكون تديميني اون فونكسيون دو طون. 3 déterminer l'énergie dissipée dans le circuit entre les instants T1 et T2. شنو قلنا على l'énergie dissipée هي la variation de l'énergie totale يعني E total في T2 moins E total في T1 ومنين غادي تجيب ال E total من لا كوب اللي عندك هنا إذا 2 ملي سكوند et 3 ملي سكوند إذا نمشيو ل 2 ملي سكوند شوف معايا 2 ملي سكوند قلنا هذا ديال اش الكوندونساتور عندنا في 2 ملي سكوند عندنا الانرجي ماكسيمال فاش في الكوندونساتور ملي تكون الانرجي ماكسيمال في الكوندونساتور الانرجي في لا بوبين ايكال زيرو يعني ان في الانستون 2 ملي سكوند كاينه فقط الانرجي اللي كاينه في الكوندونساتور يعني او توتال في تي ما تسمعوهاش اياش تسمعوها تي 1 يعني الانرجي توتال في تي 1 هي الانرجي ماكسيمال اللي كاينه في الكوندونساتور. نمشيو للانستون الثانيه هي تي 2 3 ملي سكوند 3 ملي سكوند ها هي 3 ملي سكوند اذا ماشي لنا بال 1 3 ملي سكوند بالعكس هذه ديال لا بوبين قلنا اذا الانرجي اوماغازين في لا بوبين ماكسيمال سيتادير ان الانرجي في الكوندونساتور غتكون تساوي زيرو سيتادير ان الانرجي توتال في هذا الانستون تي 2 غتكون هي الانرجي ماكسيمال اللي كاينه في لا بوبين وقلنا لا فارياسيون ديال الانرجي توتال هي او توتال في تي 2 ناقص او توتال في تي 1 دونك او توتال في تي 2 غتكون هي الانرجي اوماغازين في لا بوبين ماكسيمال وتنقص منها الانرجي او توتال في تي 1 اللي هي الانرجي اوماغازين في الكوندونساتور في الانستون تي 1 اذا هنا تجيك 10 ميلي جول خصك تضربها في 10 بويسونس موان 3 وهنا تجيك هي 7.5 ولكن تدير الانرجي اللي كاينه في الانستون تي 2 3 ملي سكوند ناقص الانرجي اللي كاينه في الانستون تي 1 2 ملي سكوند هنا تخرج بيان سور نيجاتيف حيت تجي 7.5 ملي جول ناقص 10 ملي جول تجي نيجاتيف غادير لها لا فالور ابسولي حيت الانرجي ديسيبي بار لي فيجول خصها تكون بوزيتيف هادشي اللي كاين لا كور سي تري سامبل راحتي داكشي ساهل. بالنسبه للسوليسيون بالنسبه للكيسيون الاولى قال لك لي طونسيون رسم لي طونسيون ديال الكونديكتور اوميك الى لا بوبين قلنا ترسم اولا لو كورون الكتريك لو سونس دو كورون الكتريك تمشي مع الاو اذا ترسم غيكون فير غوش دونك لو يو ال ال يو ار غادي يكون فير دوات حيت كونفونسيون ريسيبتور خص يكون
لو كورون مع طونسيون تيكون سونس اوبوزي. السؤال اللي موراه قال لك هنايا اليد كذا établir l'équation différentielle par vérifier par I. On a dit la loi d'additivité de tension. غادي دير I sur dt plus R total sur LI égale E sur L. هي l'équation différentielle. Solution qu'on a دير dérivé تعوض في l'équation différentielle. غادي تلقى ال A est égal à E sur R total. وال R total هي الكونت R plus petit r. اللي هي الاي بي. هاد ال A تكون هي الاي بي هي l'intensité في الريجيم بيرمانون. اوتو غتجيك L sur R total. ديترميني L قلنا غادي نخرجوا طو البيتي ار وال L. قلنا بيتي ار غنخرجوها من الاي بي حيت الاي بي تساوي الاو سور كونت ار بلس بيتي ار تخرج من تما بيتي ار. الاي بي هي 120 ملي امبير غتحولها 10 بيسونس 3 بالامبير. بيتي ار غتخرج لك هي 8 اوم. بالنسبه ل L غتخرج طو تساوي ال سور ار توتال. دونك ال L est égal à طو اللي هي 1 ملي سكوند فوا ال R توتال. راه ديجا عندنا ال L غتخرج 0.1 هنري. بالنسبه للبارتي 2 قال لك établir l'équation différentielle ديال la loi d'additivité de tension حتى غتخرج d carré q sur dt carré plus petit r sur L dq sur dt plus q sur LC est égal à 0. قال لك لا كورب اللي كاينه دونك بي غادي تكون ا ديال الكوندونساتور و بي تكون ديال لا بوبين. علاش؟ حيت ا تي ايكال 0 لا شارج تكون ماكسيمال. ملي تكون لا شارج ماكسيمال لانتونسيتي اي تكون تساوي 0. دونك لينيرجي اومادازين في لا بوبين تكون تساوي شحال؟ 0. دونك بي غتكون ديال من؟ ديال لا بوبين. بالنسبه لاو توتال قال لك اكري ليكسبرسيون ديال او توتال اون فونكسيون ديال هادشي كامل. دونك او توتال تعرفوا هي او بلس او ام. او هي ان دومي كيو كاري سور سي و او ال او ام ديال لا بوبين تساوي ان دومي ال اي كاري و اي غتعوضها بديت كيو سور دي تي. دونك غتجيك ان دومي ال ديت كيو سور دي تي الكل او كاري. مزيان 3 2 قلنا غتوصل لهاد ليكسبرسيون هادي غادي دير ديريفي ديال او توتال اللي خرجنا من هنا وتعمل بالاي. داكشي اللي جاك اونتر بارونتيز جبدوا ليكسبرسيون ديال ليكواسيون ديفرونسيال اللي خرجتي في السؤال الاول وتخرج فيها نيشان. هذه دي او توتال سور دي تي راها نيجاتيف سيتادير ان او توتال ديميني اون فونكسيون دو طون ا كوز دو واحد لينيرجي ديسيبي بار ليفي جول حيت كاينه واحد البريزونس ديال لا ريزيستانس. الريزيستانس اللي كاينه هي الريزيستانس انترن ديال لا بوب هي اللي سبات في هذه المسائل هي اللي سبات في الديمينيسيون ديال لينيرجي توتال. قال لك ديترميني لينيرجي ديسيبي بار ليفي جول dissipé dans le circuit à la variation d'énergie totale entre l'instant T2 moins l'instant T1. Et l'énergie totale T2 moins l'énergie totale T1. Comme on a dit, l'instant T2 ou le T1, 2 millisecondes, qui est l'énergie ref condensateur. Ou l'instant 3 millisecondes, qui est l'énergie ref la bobine. Et dans l'énergie qui est la bobine, la reste l'énergie qui est la fâche le condensateur. On trouve la valeur 2,5 millijoules. L'énergie dissipée EG ou ETH هي 2,5 ملي جول. ديك ما تلاحظوا هادشي راه ساهل. اذا نتمنى بانكم تكونوا استفدتوا في هذا الفيديو. حتى الفيديو الجاي ان شاء الله. تبارك الله عليكم.